السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایاکم، شما ببچے، والجلوس، نندگا، علی الطرقات، راہانی سرا۔ فقالوا، گڑا آہاں گوشت، یعنی صحابہ کراما، ما لنا بد، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ضروری ایں کہ انما ہی مجالسنا، کہ ما اود نندیں، مے دیوانا، نتحدث فیہا، کہ ما اود گپ رپ جنیں وت متا۔ قال، واجہ فرمائے، فاذا ابیتم، گڑا شما انکار کنے، یعنی شما لوٹے کہ ما بنندیں اور لازمی، شما نندگ لازمی ایں۔ فاذا ابیتم، شما انکار کنے، الا المجلس، مگر نندگا، فاعطوا الطریق، گڑا شما بدیے راہ، حقہا، آئی حقا۔ قالوا، آہاں گوشت صحابہ کراما، وما حق الطریق، راہ حق چی ایں اللہ رسول صلی اللہ علیہ وسلم؟ قال، واجہ فرمائیں، غض البصر، وتی چماں، وتی نگاہانی حفاظتا بکنے، وتی چماں جہل بکنے، وکف الاذی، اور تکلیف دیوکیں چیزا چہ راہا دیر بکنے، ورد السلام، اور سلام منی جوابا بدیے، وامر بالمعروف، اور نیکی حکما بدیے، ونہی عن المنکر، اور خرابی چہ مردما بروکت۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرامان یک نصیحتے فرمائنی، فرمائنتی کہ اے منی صحابہ کرامانی جماعت، راہانی سرا منندے۔ اے راہانی سرا کہ شما نندے، اے راہانی سرا کوشش کنے منندے۔ گڑا صحابہ کرام فرمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما راہانی سرا نہ نندیں، بلے ما لہتے انچیں بر بی کہ ما نندیں وت متا گپ رپ جنیں، یک جاگہ بیں اور یکی دومی حال احوال معلوم بی، ما نندیں، یکی وتی لوگاں در کے دومی کرا کیتے، ہمیں راہانی سرا نندیں گپ رپ بی۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اگر شما گوشے کہ ما واقعی نندیں اور وت متا گپ جنیں، گڑا دگہ راہ حق ادا بکنے۔ صحابہ کرام گوشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، راہ حق ادا چی؟ راہ حق چون ادا بی؟ و گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پنچ چیز گوشت، فرمائنتی کہ اگر شما نندے ادا، گڑا پنچ چیز خیالا بکنے۔ بزاں گڑا شما راہ حق ادا کو، گڑا شما نندے پرواہ نیست۔ اولی چیز ہمشی کہ وتی چمانی حفاظتا بکنے۔ اے راہ سری شما دے نندے، ادا جنین، چوک، مردم، گونڈو رونت و کایاں، تو لہذا نامحرم شمئے چم کپیت، تو لہذا کوشش کنے وتی چماں جہل بکنے۔ دومی طریقہ اش کہ راہ سرا کہ شما نشتگے، ادا راہ سرا تکلیف دیوکیں چیزی ہستیں، آئی دیر بکنے تاکہ راہ سرا دگہ مردمے تکلیف مداں یا وت دور مدیے یا دگہ یکے چداں تکلیف دیوکیں چیزی دور داتا یا انچیں چیزی ہستیں دگری کپیت یا تکلیف بی مردما راہگوزیا، تو لہذا ای چیزاں ہوں دیر بکنے۔ سیمی چیز ہمشی کہ سلام جوابا بدیے، دک شما نشتگے، شمارا کہ سلام داں، سلام جوابا بدیے۔ اور چارمی چیز ہمشی کہ نیکی حکما بدیے، اور یک نیکی مردمے گندے، نیکی ضرورت ہے، یہ نیکی حکما بدیے اور بوشتے ہوں۔ ونہی عن المنکر، اور پنچمی چیز ہمشی کہ خرابی گندے راہ سرا شما نشتے گڑا مردم منع کنے۔ اے چیزاں، پنچیں چیزاں کہ شما کنے، گڑا بنندے پرواہ نیست۔ بلے اگر اے پنچیں چیز نہ کتاں، گڑا راہ حق ادا شما ادا کنگا نہ، تو لہذا منندے۔ اے حدیث چہ مر معلوم بی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم تعلیماتانی سر عمل بکنیں اور نبی صلی اللہ علیہ وسلم فرمانانی سر عمل بکنیں اور وتی نگاہانی حفاظتا بکنیں اور مسلمانانی ہما تکلیف دیوکیں چیزاں مسلماناں کہ رساں، آہاں دیر بکنیں، سلام جواب بدییں، نیکی حکم دییں، بدیا چہ مردم منع کنیں اور اے وڑیں دیوان مجلساں کہ راہانی سرا گلیانی توکا مردم ننداں فضول، تو لہذا اے وڑیں جاگہاں، اے وڑیں کاراں چہ مردم گیشتر بہ بچی۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔